Otro sosyal medyası pet kattay masjid mazasları. Yüstü musulmanın şeva gatsi olsun. Yetvün musulmanın apsi tafarruk as. Apsi laday as. Tati vani biyav zoruri ki meygaç vandayın ki suyucuk fosla karma. Erç pannan bachin thavanav jannat. Atmazın çu tazkiya. Erç pannan bachin thavanav haya. Atmazın çu tazkiya. İnsan kaj çünnü sahabiyatın nav pannan bachin. Dua yemiz bachi ise nav kurut. Telesi ise tarbiyet yemiz bachi soy karın. Yemiz bachi hindi atgasan teli bonu basın dua karını vizyan ke. Ha? Yemiz bachi yelse hayat olup nav. Yi bachi yitis kalas zinda asi yitis kalas gache ye hayadar rozin. Nav haya. Lekin sar pe dupatta nahi. Nav haya. Lekin jism pe libas nahi. Yem navan andar chu tazkiya. Yem nav pazand hai kis insaan se ikhtiyar karin ke. Alhamdulillah. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين
اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين. آغاز و ابتداء سندر تمام قسم کی حمد و ثنا اللہ تبارک و تعالی سن خطر لائق لا انقطاع درود و سلام سن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹ یمویت امت استام یہ دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت مسلسل چرس پتمو کینسو جمعہ پٹ تمن چیزن ہن ذکر ویسان عوام استام واتناؤن یمن چیزن اندر انسان داخل گست نقصان شکار گسان یت اندر ذکر کرے آو کہ انسان گسن ڈیول فیسڈ آسن کے یا انسان گسن غلط سوچ آسن کے اتھے پیٹن کور ایسے ذکر پتمس خطبہ جمعہ اندر تھی یمو یمو بوزمت آس کہ انسان گسن شہرت طلبگار آسن کے مگر از کس یت خطبس اندر چو بیاک اہم چیز یس امت استام واتنچ تو واتناؤنچ کوشش پہ کس انسان کر تا چیز چیشون عجب نفس پنن پان سمجھن کیا تھا یہ چھو معاشرہ سندر انتہائی بوڑ ناسور تو بیمار انسان چھو امی چیز سویت ام خود پسندی ہی وجہ سویت عملی کنتی اخلاقوں کنتی کھوکھ لگا سا تکبر شکار چھو یہ گسا امی چھو غرور امی چھو فخر گسا اور یہ چھو باقین مخلوقاتن حقیر سمجھا یہ ساری چیز پزان اکس انسان سمجھن کہ بگوچس نا تمی چیز اک شکار گسن یت منع چو کرن رب ذوالجلال تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی ون انسان ام چیز اک شکار گسان چو تیل چو یہ شخص تات نائی مزن گسن سوار یت نائی مز ام سوار گچت یہ چو آسن خواہش کہ ببساو پانن دنیا اصل انداز اسمس مگر یان یہ ناو چھ دریاو اسمزن پیوان یان یہ پنن سفر چھ جاری کران آت ناوی چھو سو فضا یوان تو سو ہوا یوان یوس امس انسانس انانیتک یوس امس انسانس فقر تو غرورک یوس امس انسانس تکبرک شکار چھو بناون اور ام ساری مضموم چیز شعات احواس مزن مسموم آسا انسان اس پزن پن پان تت پڑن پیش کرن کہ بیاگ گچ امس تعریف کرن بیاگ گچ امس مدح کرن تکیازی یمو چیزو سیدن چیز خود پسندی ہن گسن شکار دور حاضر سندر تیج عجب نفسک ماحول وکین زیادہ نظر گسا اور کچ لوک یم تی نظر گسن یم تی وچہوک کین ستر پر تھی
کی چیز تو کی کتاب پرتی چھ تم پنس پان سنن کہ اس گئے ابن تیمیہ رحمت اللہ علیہ کی لوک وچوک تو تم چھ کی فتوا دت سمجان پنس پانس ابن باز رحمت اللہ علیہ اور کی لوک چھ انسان وچان فلحال علما ہزی کت کر لکس نظر گسان تم مسجد مز آ پانچ وقت پرنا نماز نماز مزن یت یہ قاری کرت کران یہ تجوید سان قرآن پران یہ ام پتن سمجھان کہ ون چھس نو یت مسجد قابل کی بہ گسا امام آسن ون خانہ کعبس اجبی نفسک چھ سری گسن شکار اور یل تک شخصس ون سوال کرن یی دون سن مثلاً اگر کنس جواب دیت سہ دپان بس پن ڈسٹرکک مفتی بس پن علاقک مفتی یہ سوری خود پسند یم سری گسن اجبی نفسک شکار اوے وچو تی اڑ لکھ تم ت یمن اللہ تبارک و تعالی ہن مال چو آسن عطا کرو یہ مال عطا کرچ تم پنس پانس سمجھان اخ بوڑ مہنیو نمبر زچ تم سمجھان کہ از گئے مفتی عام از گئے ون دینک ٹھیک دار از گئے علاقن تو گامن ہن زچ از گئے ادارن تو کالجن ہن نازم تو سیکٹری نہ جانے کم کم منصب چھ تم پنی خطر خاص کرا یہ سوری گسن شامل اجب نفسس خود پسندی نش اکس انسانس منع کورمت ذات ذل جلال حضرت اللہ جل شان اڑچ خاندان اعتبار تہ گسان نسبک اعتبار دپن سانس خاندانس ویلیو سانس خاندانس کستامت مقام سانس قبیلس کستامت مقام تو ول اسیو چھن کا رب کائنات سن چھ ارشاد رب فرمان فلا تزکو انفسکو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتن پنس پانس تو تعریف کری یتن تو ام چیز شکار گچ ہوا اعلم بمن اتقا رب چھ زانان پرہیزگار کچھ یورنے چھن ہاونی پرہیزگاری مینے چھن پن پرہیزگاری پرموٹ کرنی تکیاز رب چھن زانان کہ کس کوتا چھ دینس اندر دخ اوائی چھس پنی اس اڑ تم چھ پن تعریف کرن کف پنی اس اڑ یعنی پن تعریف چھ تم پانے کرن اور تمن خیالاتن ہن تمن کمالاتن ہن تم اظہار کران یم چ پور مجلس مز دپان کہ می کن گس نظر گس بی گس محل نظر بان یہ خود پسندی یہ عجب نفس انسان یمن چیزن منع کرن اوے آمت اک ساتن اکس دانس پرسن اکس دانس آو پرس کس کت چھ سو یس نو بہتر چھ کہ یس نو مستحسن چھ کہ کتاب چھ الذریعہ الی مکارم الشریعہ ات اندر چھ لکھ دمن یلے نس پرسن آو کہ کس کت چھ چھ باسان یس نو بہتر آس یس نو مستحسن آس امی چھ یور ام دانا جتم جواب میں چھ باسان سوئی کت چھ نو بہتر کہ یو شخص پنس پانس پانے تعریف کران یہ سمجھ یوان کہ تعریف ناو وچو ناون چھ تیت القاب اک لون چھ ناو بروٹ بیاک لون چھ ناو پت خبر ام سیتن مجلس کان عالم آس کان زیوٹ آس کان بڑ نفر آس سما گس ام سیتن اجب نفسک شکار
سما گچ ام سدن خود پسندی ہن شکار میچ ناو برونٹ اخلای ناو پت باخلای یلچون شریعت کی راو چکو چھا خود پسندی ہن تے اوجب نفس کے اسباب چھ خود اعتمادی چھ کمی سگویت بوت بعض اوقات اندر چھ انسان اندر آسان کھوکھ امی چھن اندر آسان بالکل کہ یہ چھ کمزور آسان امی چھ اندر حالت پائی آسان باچس کمزور مگر نبر کنچی تت پٹن پن پان پیش کران نفرت چھ باسان بس اگر چھکان سوچو یو ہے یعنی کنچ شخصس یہ چیز داخل گچھ کہ اندر آئے سو تھوڑی مگر بےزتی کر سو بڑا چڑھا کے پیش یہ چھ اوجب نفس گسن شکار یہ چھ خود پسندی ہن گسن شکار نمبر زو وجہ اس کیز گئی ام چیز شکار سو گو کہ اش تعلیم تو تربیت چھ کمی یمس تعلیم تو تربیت آس یمس ادب آس یم پرمت آس اس نالجبل شخص آس زان کرن سو پنس پانس تعریف سو چاہے ڈاکٹر آسن انجینئر آسن عالم دین آسن مفتی آسن کان تہ شخص آسن اس مز زان کرن سو پنس پانس تعریف اگر تمس تعلیم و تربیت آس وہ یو شخص تعلیم و تربیت نش خالی آس یہ چھ پنس پانس لوکن بتکن تت پڑن پیش کران ات چھ باسان کہ ام زنیو تربیت یافتہ چھ یہ نکا یہ گس ام چیز شکار اور نمبر ترے کانچ شخص آسان بہ سوسائٹی مز پروٹ گس یت کن میں بت مس خطبہ جمعہ اندر اشار کور سو گو کہ سماجی تسلیم خواہش اس سماجی سوسائٹی آس نس شخص تسلیم کرن کی ام پتن امس شخص پنہ جائے باسان ہے مے گھ لک کر تعریف بہ گھس پنس علاقس مزن مان تو زان اگر کنس ہندس ذہنس مزن یہ چیز داخل گو یہ ام خود پسندی ہن گسن شکار حقیقت اندر چھ یہ کہین تہ آسان مگر باسان چھس ہے مے گھ محل ول ون یہ بڑ معزز شخص امس ہا زبردست گسان امس تعریف گس یہ سماجس اندر تسلیم یسان سوسائٹی مز یسان کہ بہ گھس شہرت یافت بن نمبر ژورم وجہ سہ گو احساس برتری عموماً تہ بوزمت ہے یا احساس کمتری ہن شکار بیا گو احساس برتری ہن گسن شکار احساس برتری ہن شکار اس گو ونس تام سہ خود پسندی ہن گسن شکار نفسیتی مسائل تہ نفسیتی مسائل تہ کینچن لوکن عادت گسان پت یت اس انگلش اندر وانا نیرسزم یمن عادت گسان کہ اس گو بیسن جی پن تعریف اگر نم بوزن یم ذہنی طور گسن پریشان یم گسن ڈپریشن شکار یمن نفسیتی مسائل گسن پید یمن ذہنی دباؤ گسان اگر نم دہس مزن یہ تعریف کرے اہن حظ چھ محلس جھٹ ٹھہ یوں لگی نک ثی لگک اس جھٹ ویل کنس زٹس آو دہ دے ون ہے ثی ہک ثی ہک یم دون امس ون آو کہ ثی چھک یہ ذہنی دباؤ گسن شکار نمبر پانچ سہ گو سماجی مقابلہ آرائی محلس مزن تہ کن ساتن گسن ووٹنگ تہ دپان اس محلس جھٹ چن لو کمپٹشن ون ات کمپٹشنس مزن ونکس ساروی کھت بوڑ چیز ساروی کھت بوڑ پلیٹ فارم چھ سوشل میڈیا اڑ لک سوشل میڈیا پہ پنن کامیابی وچان یا پنن کامیابی تو رجحان گسان پرتھ دہ وچ کیا شخص بناون ویڈیوز ام پتن چھ باسان کہ با وچھا بہ کتیا وچھوس آس کان شخص ریل بناوان پتہ شامس وچان کہ بہ کتو وچھا سا یل حقیقت ام سنز وچان یہ یسان کہ بہ گھس لوکن مزن بہتر وچن یو اگر کانچ شخص یہ معاملہ آس یہ گھ خود پسندی ہن شکار
ارج شہرت طلب گا یتکن میں پتمس خطبہ جمعہ اندر اشارہ کرے او منصبن پٹن چ لڑائی زچرس پڑن چ جنگ سلاسم فرمو کو یوز زچر منگے تمس اندر چن خیر کیا یمیز زچر دلی تمس اندر چ خیر سبحان اللہ یہ جلیل القدر صحابی یہ مسناو چھ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی خالد بن ولید چھ اکس جماعت زٹ آمد مقرر کر خالد بن ولید سبسون فاروق اعظم صبن رضی اللہ عنہ تو منہ سے خالد وان تراب سے ام زچر جائی یہ میں صحابی خالد بن ولید صبن ون یور ناز امیر المومنین گڑاز کرو اس پانوانی تقسیم اس وچو لک کمی سیٹن سوی بناو زیت سند حکم آو خالد بن ولید صبس دمنا سای خالد ستراو زچر توچو نیرون مقابل آرائی خطر توچو نیرون اللہ تعالی سن دین خطر وانی گو یت جماعت زیوٹ یہ صحابی خالد بن ولید چوانا علی العین والراس چشمن پٹھا جائے امیر المومنین رضی اللہ عنہ کچھی چا صحابی سن کردہ یہ چا یمی زچر کن ساتن و نیوخ یوسوین بنی یہ چا تم سن دشمن بنا خالد بن ولید تسو صحابی کچھ بنی پان ون دشمن یک وٹا یہ اللہ تعالیٰ سن دین خطر محنت کرا یہ ما اس ناکہ کی زنگ کڑان کیا مگر یہ لکمن خود پسندی ہن شکار گسن تچی معاملات پیش یوا تچین یہ معاملات ہم تو آئے دن بوزان چھو پھلن جائے گو جنگ اوترو سوشل میڈیا سے پیٹ کاتا ہے مسجد مزرس لڑائی جس تو مسلمان ان شیوا گا چھے آسن یہ چون مسلمان آپ سی تفرق آئیس آپ سی لڑائی آئیس تچی ونی بیاغ ضروری کی میگ شون نہیں ان کی سوئی چک فصل کرمو یہ مو تمام چیزوں نشے صحابہ کرام پتھ انسان چھو ویسان کی مگس لکھو چن بگسو زبردست مشہور گسن سماج اسمس شہرت اسمزن کیا چھو صحابہ نس تعداد چھو لچن مس زانا کوئی چھو تی پیغمبر نس تعداد چھو کافی زیاد قرآن کریم اس اندر چھو پنسانی پیغمبر نس ذکر تو باقی کہتی باقی چھنا پیغمبر تل کہیں علیہ السلام مگر یلی مسلمان خود پسندی ان کا شکاہ یل مسلمان عجب نفس کا شکار یہ کہہ کانت کا پلیٹ فارم یوز یہ گوس عوام اس مزن مشتہر گس یہ گوس عوام اس مزن گسن بڑ مشہور کہ یہ ہوئی چو بے چھنکا یہ چھو آق وجہ از بنان کہ اچھ ایمی خود پسندی ہن گسن شکار اور تے بڑن چو بیاخ انسان چو کنساتن گسن شکار ایم خود پسندی ہن تیل اس تعریف چو کرن زیاد آج کا مولوی کا علم کا مفتی یس ڈائس انچارج آئیس یہ تو جو ہی چن ڈائس انچارج چو وقت آسا محدود یعنی ون ڈائس انچارج چو دیوان مولوی اس پانچ منٹ پانی ون ست یہ من ستن منٹن مزن چو یہ آسا منان یہ گو علامہ یہ گو قائد انقلاب یہ گو پھلان لقب یہ گو پھلان لقب یہ گو پھلان لقب یمسیم لقب جنچی وان یچو آسا بوسا یلی مس تعریف زاد ملے امس تیچو زین اسمز گسان خبر میں اندر چھئی تل کے تھا گو یہ امی چیز اک شکا ہمیشہ اعتدال چوات رٹ ہمیشہ اعتدال چوات رٹ موت دل روز نچی زاد کرن کام نچی زاد کرن نچی حد سے تجاوز کرن اوئی چھو سنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتاً اندر گا چاسن اعتدال سنتاً اندر گا چاسن اعتدال سوئی چھو سنت نچھو سنتاً اندر کمی کرن نچھو سنتاً اندر زیادتی کرن محبت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سجن محبت ایس گا چون افراد و تفرید شکار گا سن کی نگہ چھو محبت اسمدن کرن ہوریر نگس محبت اسمز کرن کمی محبت گس آسون محتج محبت اسمز غریر چکن ساتن گس آن نبی رحمت علیہ السلام اشن زانان پن معبود برحق حضرت اللہ جل شاہ
مگر یمس ون محبتس مز غالب گو یمس محبتس اندر تجاوز گو سہ پت سمجھان کہ نہ اگر خالق چھ پٹھ کن یوتا کمال خالقس تیوت یمس تہ کمال ام سات گو یہ ام چیز شکار لہذا تعریف یم سات تھی کنس کرو زیادہ گھن تعریف کریں کی یہ تعریف کرنے سن پہ یہ شخص تکبر گھن شکار یہ خود پسندی ہند گھن شکار یہ عجب نفس گھن شکار یہ غرور گھن شکار امس خود اعتمادیت شکار گھان کہ بہس بے شرکا قرآن کریم ہچن رب کائنات فرمو فلا تزکو انفسکم یتناز پنس پانس تھی تعریف کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هو اعلم بمن اتقى ربس پائی کس متقی تو فرما بردار اوے بار بار تہ سوشل میڈیا ذریعہ بوزمت اوے بار بار ونان سناو مت تو بچن کران یت ناوس اندر تزکیہ آس مدح آس تعریف آس فخر آس غرور آس تم ناو گھن پن بچن کریں کی صحیح حدیث مبارک صحیح مسلم مس اکس لڑکی اس ناو آو تھام برا برا ونان نیکی برا ونان نیکی تھو کس لڑکی ناو برا یلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوز یمو کور منع پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو لا تزکو انفسکم پنس پانس گھن تعریف کریں اللہ اعلم بے اہل البر منکم میانو صحابو یم تہ مز نیک چھ تمن چھ زانان حضرت اللہ جل شان صحابہ کرامو دیت جواب فقالو بما نسمیہا تیل کو سوز ناو کروس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو سموہا زینب امس تھو ناو زینب گو یت ناوس اندر تعریف اس سو ناو چھو بدلومت رسول رحمت صلی اللہ علیہ وسلم نیتو تو یاس دعا یل کانچو پنس بچی پن بچی تھائے ناو دعا مثلا دعا سمجھن چھو تزکیہ ارچ پنن بچن تھا ناو جنت ات مزن چھو تزکیہ ارچ پنن بچن تھا ناو حیا ات مزن چھو تزکیہ انسان کیج چن صحابیاتن ناو پنن بچن صحابن ناو پنن بچن اس کیا چھ ونان کہ کان سہ ناوا گوس آس یت مز نا سہ زبردست آسا تعریف مدا خانی تہ گھس ناوس مز آس اگر سہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دین پرکھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم بدلو ناو فرمو زینب تھوس ناو دعا یمس بچی سے ناو کورت تیل اسے تربیت تہ امس بچی سوئے کرن امس بچی ہند ات گسان تیل بون وسن دعا کرن وز کی امس بچی یل سہ حیا تھوت ناو یہ بچی یتس کالس زندہ آیتس کالس گھے یہ حیا دار روزن ناو حیا لیکن سر پہ دوپٹہ نہیں ناو حیا لیکن جسم پہ لباس نہیں یہ من ناون اندر چو تزکیہ یم ناو پزن اکس انسانس اختیار کرن کے تکیاج نبی رحمت علیہ الصلوۃ والسلام چو سرزنش کرو قرآن کریمن کر سرزنش اس کہ پنس پانس ازو نو تھی تعریف کرن کی اور فرما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ وچوک نا تم لوگ یم زن پنس پانس زبردست تعریف کر القاب القابن ہند ڈھیر تمن آسان رب فرما بل اللہ یذکی من یشا دپن رب سو یمس ویچ تم سی کر پاک ولا یظلمون فتیلا اللہ تبارک و تعالی چن پن دائی برابر تہ ظلم کرن کی یس یہ آئے کریمہ یہ یہودین متعلق یہود پنس پانس فخر کران تعریف کران خود پسندی تم ونان اللہ تعالیٰ سن نیچی بیس تم سن ٹٹ تو محبوب اللہ تعالیٰ کور منع یوت یہ لفظ عام یت مز سری داخل یو شخص تہ امہ خود پسندی ہند گھ شکار تمس پہ پن پان بچا اللہ تعالیٰ دین اس مسلمان عمل کرن توفیق اوے سن اکثر اکثر اسلاف سن ون دان کان شخص گھس پنس پانس مومن ون کی یہ پنس پانس مومن ون تعریف
سکوتا ایمان سندر داخل زانان وحدہو کان چو گزران گزرو کان یم دنیا دراو ٹھیک چو تم سن گسی رتوی گزراو تم سن گسی رت رت ون پت گست تم سن بروان کی یہاز اس ات پیٹ کران یہاز اس ات پیٹ کران مگر یل کان شاکت گزران چو دمان یوس مومن انسان وہ یوس مومن آس پت ترائی فیس بکس پت بنائی ریل کی بو چوس مومن یہ گس خود پسندی ہون شکا بلکہ اچھ اسلام اس مزن داخل اچھ اسلام اچھ گوائی دین کہ اچھ مسلمان تک از یمو چیزوں سے دن چیز خود پسندی ہنگسن شکار اوقاتن مز سوال چو یہ کیا کنی ساتن حقوا اس پنیس پانس تعریف کریت کنن اتو تام بوزو تا کنن پنیس پانس گسن زیادہ القاب دین کے زیادہ ناو گسن پنیس پانس والن کے کیا کنی ساتن حقوا اس پنیس پانس تعریف کریت یاد تھیزو اگر دینچ مصلحت آس اگر شریعتک مسئلہ آس اگر چہ پنس پانس تعریف کرن سوت ام تعریف سوتن سنس دینس فائدہ واتی تل چون حرج کا تل چون حرج کا قران مجید چ گوا یوسف علیہ السلام اس متعلق یوسف علیہ السلام فرمو اجعلنی علی خزائن الارض زمین کن خزانن پر کریو تی میں محافظ میں کریو تی فائز من خزانن کیاز انی حفیظ علیم بچوس حفاظت تی کرن تو بیچوس با علم تی تھاوا اگر اس یتت سنو یوسف علیہ السلام چو اتت پنس پانس کرن تعریف باسا چوس حفاظت کرن وول تو با خبر علم تھاون وول لہذا می بنو تی من خزانن جوت اگر کان شخص یک مجمس مز کھڑا گس اور اتی کر یہ سوال کیا اس پیغمبرن اسنا عجزی کیا پیغمبرن اسنا توازو کیا پیغمبرن اسنا ان کے سری کیا یمن دمو جواب فرموک یس تعریف یس مدح تو یس چیز یوسف علیہ السلام ذکر کر اتمزن اسن گرور تو تکبر کیا یہ اس تکبر نش کھلی فخر نش کھلی غرور نش کھلی خود پسندی نش کھلی اج میں نفس نش کھلی بلکہ آت مزن اس مقصد حق کیا کہ یل یوسف علیہ السلام خزانن جٹ بنیا عدل گچھا قوم اس آت مزن اس حق کیا عدل و انصاف روز ہے زند ظلم تو زیادتی ان خاتم گچھا لہذا ات بناس پڑن ہون یوسف علیہ السلام اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم گویا اگر کنی ساتن کان شخص دینس فائد وات ناون خطر پنس پانس تعریف کرے تاچن انشاءاللہ حرج کان ایتا بڑھن موجودہ دورس اندر موجودہ دورس اندر نیتو تے امیج بڑھ مثال کنجایا سے نوکری لگن کنجایا سے اگزام دیون اے گوردیوز پانن بائیو ڈیٹا چیز سو روی کرن پیش میں آسی ایم اے کرمت فلن یونیورسٹی میں میں آج شی پی ایج ڈی کرمت فلن یونیورسٹی مز میں آج شی نیٹ کرمت کالیفائی فلن یونیورسٹی مز میں آج شی فلن چیز کرمت فلن یونیورسٹی مز اگر ظاہری طور بچو یہ چو پنس پانس کرن تعریف مگر اتو چو ضرورت امی چو پنن سکلز ہاون امی چو پنن تجربات ہاون تیلی حقی کنی محکم اس مزن ایڈجسٹ گیس لہذا بعض اوقاتن مزن چو پنس پانس تعریف کرن جویز مگر انسان گسن خود پسندی ہون شکار گا سن کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں سے بڑھ مثال تمہوں فرمو اما اما واللہ انی لعشقاکم للہ و اتقاکم لہو میں نے صحابو بچو سو یو ساری کو زیادہ اللہ تعالیٰ سے کھوسان بچو سو یو ساری کو زیادہ متقیش بظاہر اگر بچو رسول رحمت صلی اللہ علیہ وسلم مجھے یہ جائے پنس پانس کریم تعریف مگر امی تعریف اس مزن چو مقصد یہ ہوئی اگر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم امت اس تعلیم دس یہ میں موجود امت کرن مین اقتداء امت کرن مین اقتداء تم کرن مین فرما برداری یا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میں سو روب چو فرماون چون پرہم چون پجم خطا چو معاف یہ چو یوت رب اس خوصان امی چو یوت تقوات پرہزگری یلی قوم اس منی
قوم دک تل کیا چھ سون مجھا اس کچ تل امی موجود چھ پنس پانس آج جائی تعریف کرمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. عبداللہ بن مسعود رضی اللہ عنہ عبداللہ بن مسعود صاحب چھ فرماون دبن قرآن کریم چھ کان آیت چھن سو یس نہ مے پایس یہ کج گئی نازل. سبحان اللہ. عبداللہ بن مسعود چھ پنس پانس تعریف کر عبداللہ بن مسعود صاحب چھ فرماون دبن قرآن کریم اندر یل تہ کانہہ آیت نازل گسان اس مے اس پائے آسان یہ کت گئی نازل. قرآن کریم اندر چھن کہنی آیت سو یس نازل گئی پتہ آس عبداللہ بن مسعود صاحبس پی یہ کیاز کر نازل وحدہ لا شریک. عبداللہ بن مسعود چھ آج جائی تعریف کرن پنس پانس مگر ات مزن چھ امت خاطر تعلیم ات مزن چھ ین والن نسلن خاطر تعلیم. اگر دینی فائدہ آس دینی فائدہ حاصل کرنس اندر اگر انسان پنس پانس تعریف کرے تا چھ انشاء اللہ کان تہ حرج. حضرت عثمان یمس غنی تہ چھ ونان یمس ذنورین تہ چھ ونان رضی اللہ تعالیٰ عنہ یہ زام تر لڑکو اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم عثمان غنی صاحب نس گھر چھ گیر گسا محاصرہ تی ونان چھ کاڑن چھ گسا یتھے عثمان غنی صاحب نس گھرس یمو دشمنو تو یمو گھرو تو یمو بھاگیو گھیر کر عثمان غنی صاحب چھ یمن فرماون حضرت عبداللہ بن عمر چھ فرماون رضی اللہ عنہ یہ چھ یمن سچن ونان علامہ تقتلونی تو کیا چھ مے ویسان مارے تو کیاز مے ویسان نقصان واتناون فانی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول مبوس کہ فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کان شخص مارن چھن جائز کیا کان شخص مارن چھن جائز کیا یہ کور بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سوائے ترے سوائے ترے اخ یم خاندر کرت بدکاری کر یم نکاح کرت یس بدکاری ہوں شکار گو تم شریعت ونان یہ کر رجم رجم کرنے سے مانے گو امچ کن لائن یتھے کن آئے تو مکلو. عثمان غنی چھ فرماون رضی اللہ عنہ دپن تو کیاز ماریو مے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو مارن چھ ترین حالتن منز جائز اخ اگر کان خاندر پتن برائی ہند ارتکاب کرے نمبر زو فرمو کہ اگر کان شخص کانس شخصس عمدن مار اتھ پٹھ قرآن کریم تو فرماون یم اخ جان کوڑ یم دنیا فکأنما قتل الناس جميعا زن کرن ساری انسانیت قتل یہ آت ام سنس قصاص مزن مار. نمبر ترے فرموخ یس اسلام اس مزن داخل گس تو پتن مرتد گس امس تہ چھن تیل زند روزن حق کی. عثمان غنی صاحب چھ فرماون یمن گیر کرن والن دپان چھ نہ مے نکاح کرت یہ اطر گومت یہ بدکاری کرمس نہ مے کان شخص یم دنیا کوڑمت عمدن نچس بہ اسلام اس مزن داخل گسن پتن مرتد سپدیومت تو کیاز کریو مے قتل. اگر ژ یت حدیثس اندر وچھک یت مزن چھ عثمان غنی صاحب پنس پانس کران تعریف یہ چھ پنس پانس تعریف کرن مگر اسلام کی بقا خاطر اسلام کی بقا خاطر لہذا اگر انسان کن ساتن تعریف پنس پانس کرے یا امس عوام تعریف کرے پتہ آس تک مقصد دین گوس غالب گسن توحید و سنت گوس فائدہ واتن تم ساتن چون حرج کان نہ اکثر لوگ گسان خود اعتمادیت شکار. ون اگر کان شخص بلا ضرورت پرت کن مجلس مس بلا ضرورت آس پرت کن مجلس مس پرت کن محفل مس اشارتن یا صراحتن یم چیز اس دیوان یا جی اشار کہ مے کریو تو تعریف مجلس مزن جو ساری با ادب بہت آسان تھو زنگ پر زنگ شخص زنگ پر زنگ تھو چ تمام لخ تراون نظر امی چ مقصد آسان کہ لوگ گس مے وچ
کون ساتن چھ یم لباس کے ذریعے ام چیز گسن شکا ز پرنا نماز کرتے کر ممکن چھ سگس ام چیز شکا زطور کتاب پرت چن ویڈیو اگزائی سوشل میڈیا اس پہ عوامن کر پسند وانچ امز باسان بی چھس تہ بیاق چھن کا یہ خود اعتمادیت یہ خود پسندی ہن گسن شکا پرت کن مجلس مزن چھ اڑی آسان پن کن تھیت میون کر ونن میون کر یہ گزراو مالس مزن چھ فلان جٹ یہ زن زبردست کام چھ کرا مسجد مزن چھ فلان امام یہ زبردست کام کرا علمان مزن چھ فلان عالم یہ عالم تہ چھ آسان کن تھیت میون کر یہ گزراو یہ چھ خود پسندی توازو کت عجزی کت انکساری کت اوے اس فرماون نبی رحمت صلی اللہ علیہ وسلم دپن یمس شخصس اندر تہ یہ چیز کن ساتن تہ باسہ ہے بنا گوس تکبرک شکار گسن غرور تو فخرک شکار سو گس تم ساتن ربس کرن دعا اللهم آتی نفسی تقواها رب میں اس نفسس کر بس تقوا عطا میں اس نفسس کر تقوا عطا وزکیہا انت خیر من زکاہا میون نفس کرن پاک اگر کان پاک ہے کہ کری چھک سی اے اللہ پاک کت کری چھے بیاک اگر چھے بیاک القابن ہن ڈیر تی گنڈی یہ چھے تو ہوتی مخلوق ہیں اس گچ پاک کرن ذات ذل جلال حضرت اللہ جل شان لہذا اس گسوں نے اب اجب شکار گسن کہیں اڈن چھ پنن عملن پر غرور آسان سکھ ٹھیک چھ ریش زیٹ راون چھ سنت محبوب پسندید اگر کان شخص ریز زیٹ راون یہ سنت اس پڑھن عمل کران مگر ریز زیٹ راون اس مزن اگر یہ امی خود پسندی ان شکار گو یت مجلس مزن چھ میو تن یہ ریز باقی چھن کنسے وائن وچھن لکھ می مکلا ان سن ریز تھاو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو لن یدخل احدا کان کرن کنس داخل جنت اس مزن کان شخص گچھ جنت اس اندر داخل پنی عمل ست سبحان اللہ نماز روز زکات حج سو عملن ہندیر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کہ لن یدخل احدا عمله الجنہ کچھ کرن پن عمل جنت اس اندر داخل کے قالوا ولا انت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کو عرض تو اتنس کہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت صلی اللہ علیہ وسلم دیجو ولا انا بت گسن پن عمل سیتن جنت اس کے اسے شاسا عوام سنا عمل کریو نماز پریو روز دیو زکات حج نیک نیک کام تل کیا چھ تل کیم سے گسو جنت اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو الا ہے جنت اس اندر اچو ایت غمدنی اللہ بفضل و رحمہ یہ تس کالس نہ اللہ تبارک و تعالی اس ولی پن فضل سے رحمت سے گو رب سن فضل تو رب سنز رحمت چاہیے تت تی درکار رب سن فضل تو رحمت چاہیے یت تی درکار کن سیندی چے تعریف کرن سیدن چھکن سا یہ حضی جنتی کین چاونی کان کی چو چک چاونی ہر کنت کان تی چو جنتی کا دیگا سکس چاونی کان ہر کنت کی چو جہنمی کا دیگا سکس تی کیا جی جنت تو جہنم کا علم چو غیبی یہ چو غیبی آمد اس کا چو پتا کچھ ساو جنت اس یہ کیا گزرے یہ کیا گزرے قبری ہنس حالت کمی چھپائی قبری ہنس حالت چھپائی کنس کنسے چھو قبری ہنس حالت چھوری آنت سے لگا وقت ایک کیمرا بوچ قبری مزن کیا گس ہے مگر آت کیمرا اس تو چھنا بوچان حضرت اللہ جل شاہ مگر سمجھو یہ چھنی وان امت اس کو تعلیم چھ دنی وان امت اس کو کنس تعلیم دنی وان کی یم چھ قبری ہنس اندرم حالت کے بنا نکیر منکر آئی پھلن شخصس پرساس ہے چون رب کس چون نبی کس چون دین کیا یہ شئی اور دیوان جواب ہے بسے پھلن اس نو کر بسے پھلن سن بسے پھلو تی میں چھلا میں چن سمجھی یوان یہ نیوز کیم ان قبری مز کڑی قبریون منظر تا حالت کیم وچ یت قبری شیعت وری آسن گمت یت قبری زہت وری گمت آسن مصراو چھ سو قبر تل سا مصراو چھ سو قبر تت کیا تینے چھ نکیر من کر اتھ تتے چھ آسان اڑجے آسان
یہ جسم چھ آسا زمینن چھ مخلوقت یمس دنیا سن ہتت القاب اسک دیوان یمس دنیا سن تعریفن لون اسک گزراوان تم سن جسم تہ آس کھمت کم ام زمین ات چڑ جے آ اچھڑ جے آس یم وکنس ات پر میں پتمس خطبس اندر تہ وون یم وکنس پن ات نبر کڑی چھ آسا عوامس دپان کریو تی یت اتس ازو من کران پت ازو یہ ات لاگان اچھن اچھن اگر پائی کی تکلیف آس سو سلو یہ ات نبر کن کڑن وول یت چھ فقیر اللہ تبارک و تعالی سن دربار اس تت کوس تت کیا یہ نچ بکار یہ فخر تو یہ غرور یہ تکبر میانے عزیزو عجزی انکساری تقوی یم چیز اکس انسان اس پگہ فائدہ دن ول رب کرنس تمام عدل عطا رب کرنس اعتدال عطا رب کرن مسلمان کامیاب و کامران لہذا اس گچ آسن اللہ تعالیٰ سن فضل تمہیں سے تن گسو اس کامیاب ربس کرو اس دعا اللہ تعالیٰ کرن مسلمان کامیاب و کامران آت خود پسندی تو عجب نفس چھو واریا نقصان مگر ٹائم چھ کم حض اللہ تعالیٰ سمگو کہ اللہ تعالیٰ دین صحیح ون پتن تک پڑھن عمل کرن توفیق صحیح بوزن پتن تک پڑھن دین اللہ تعالیٰ عمل کرن توفیق لہذا اگر کنس شخصس اس مزن کان سل آنریبل چھ کان ریسپیکٹیبل چھ کان مکرم تو محترم چھ کان تمس عزت دین ام چیز سے تن گو نہ کہ لکٹ کرن بڑن عزت کی ام چیز سے تن گو نہ یس ون بوڑ آس کرنے لکٹس پڑھن شفقت کی مسئلہ چھ یہ انسان گژھ پنس پانس پانے تعریف کرن کی یہ چھ بس ون مقصد پنس پانس ازو نہ تعریف کرن بہ گوس علامہ بہ گوس مفتی میون یو علم چھن کنس میڈیا اس پڑھن چھ تو وچان اکان تو بیاخ بیکان اکس ضرب تو اکس ٹک ان چیزوں سے کوئی مسئلہ حل ہونے والا نہیں ہے لہذا عجزی سان ان کے سری سان توازو کریو اختیار اکس دیو عزت یل تی اکس عزت دیو پیت کرن عزت انشاءاللہ یل اس پانون روزو ہم آہنگی سان محبت مائی سان اللہ تعالیٰ کرے انشاءاللہ کامیاب و کامران رب کریم تے سارنی کامیاب و کامران یت مجمس تھین سلامت رب ذوالجلال اور اس یہ ناسور اس یہ زہر وکنس سانس معاشرس اندر چھ پرت اک چھ پنس پانس سمجھان خبر کیا تھام پرت اک چھ پنس پانس سمجھان بہ چھس بیاکھ چھن کان زیٹھ بوئے سمجھان پنس پانس لکٹس بہ چھن کان وقاتے یہ سوری چیز کڑو پنہ پان مزا نبر عدل سان تو محبت سان روزو اللہ تعالیٰ کرو کامیابی عطا واخر دعوانا ان الحمدللہ رب العالمین